أمولو عالم تركبو زخبركم إرتراويان بزي أقاطع مزي بعال قدس يوهنس إنما بعال تشواشو زلهم هزب كريستيان نقوى أنا بزحدش عامت بسلامة بزحكم عامت قدس يوهنس عزيني أدلنا عامت عامت سلامة عامت رهوان عامت كسانة خون زلنا بهجي وسن يبلون كمتي بحالي زبلو عهو هاي قعد حملو سا قعد تسنوتو حجون عهو هاي سرعات قدفو سا هزباو سرعات اوتو نبلو لعامت يقبرو بزا قاطع مزي نملو هزبي ارترا بفلاي كان عامت تخرسيان ارتراويان روحوس بعال قدس يوهنس يقبرو لكم أبززلهمو سلام رحوان كسانة إفويتان يفطر لكم النابلنا ألنا مالت ميديا خم تخل جزية أبسفل على إيوان إن غربو تحسوتات حجين لو مالتي أبزي قريبا حجي هذا اللي هو أرستات هزباوي عركيز بليو إزي هزباوي عركيز بهالزلو حد فلوي أجندا ويفلوي مسرح مخانو كغنزب يدلي مخنياتو زبير ارترا كاب شعين شعات ميتن تسعان شمان تن عامة مرة تحيزو كساب حجي اب كيناتن او ورخيناتن اب شغرالان اب فرحن اب رعدن اب مسكاتن اب هدمان من نبابر او اب بيت ما سرتو خوين لو اب زلو قزي زا عامة زي عامة عرقي خون قورو كاب زلنا سنة يتبقسو እዚ ዓመት ዝኽን ጥቀመሉን ክንሰርሐሉን ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ በዛ ኣጋጣሚ እዚ ደጊመ ከስምረሉ ዝደሊ ጉዳይ እዩ ንሕና ኤርትራውያን ንሓት ሕድና ዕርቂ ከይገበርና ነቲ ኣብ ቅድሜና ዘሎ ጸላኢ ክንስዕሮ ኣይንኽእልን ኢና ዕርቂ ሓድነት ፍቕሪ ምስዝህልወና ተኸባቢርና ምስ ንኸይድ ካብቲ ዝሓለፈ ናይ 20 ወይ ናይ 30 ዓመት أجباب نايكالسي أنصر هدف حدش أبزع مزي استراتيجي كنوس جزيء بيننا له تقول له زحلفنا يا من قدي تقول له زحلفنا يا جوعزو بزيكا أب كدات برميل ماي مملع تزي كوينو منم زجبر نايو نجار يلن نحنا خم حدا تقال سايز حزب متن أبشي عند شعات ميتين سسان حادن عام تمرت هزبي ارترا برت أو قال سخي جمر كله كس أبشي عند شعات ميتين سسان أربعة عام تمرت كن ديز أكل حوتة تامز جيب خمسة نبرة أمنا تاريخ مصحفتي تسني دلله سلزي أنس أرزج أكان سرعة أبن نجور قال سي كابشي عند شعات ميتين تسعان شو من تن ترايك سبع جيل على عشرة عام تجرنا الله أبزلنا جزية حنت نجر كن جبراي قالنا مغنياتو እዚ ስርዓት እዚ ኣብ ፍልልይናት ሓብዩ ነብር ስለ ዘሎ ስለዚ ነቲ ንሱ ዝሕበኣሉ ዘሎ ፍልልያት ንድሕሪ ኣፅቢብና ጥራይና ክንዕወት ንኽእል በዚ ኣጋጣሚ እዚ ኣብዚ ሎሚ ድሮ ናይ ቅዱስ ዮሃንስ ክቕርቦ መዲበየ ዘለኹ እዚ ሃገራዊ ዕርቂ ዝብል ፍሉይ ኣጀንዳ እዩ እዚ ሃገራዊ ዕርቂ እዚ እንድሕር ዘየገርና ንስርዓት ህግደፍ ብቐሊል ኣላሽ ኣቢልና ክንኣልዮን ክንስዕሮን ኣይንኽእልን ጥራይ ዘይኮነ بدحر هكذا نزي مس سرعاتون كمي قرنا أبتي هزباوي معلوبو خان علوبو خمزا لنا نغم فلت بتعمي أشقاري هزباو عركي انتهي مالتيو إلنا أبن الزارب اللقزي من ألبات نقول هانا بروك خوون زغل قدايو عركي أمونغو نفسنا مجمرتا مجمرتنا نفس وكف دلاي فتحي مسنا بسوق تعرق ألوو إغري نايم ببال تغولتات ከምኡውን ናይ ምክብባር ተቕሎታት ክህሉ ንድሕር ዘይክኢሉ ኣዝዩ ኣሸጋሪ እዩ ስርዓት ግደፍ ኣብ ውሽጥና ኣትዩ ንዓና ንኽበታትን ዝገብሮ ዘሎ ፃዕርታት ካብ ማንም ሰብ ዝተኸወሎ ኣይኮነን ስለዚ ንሕና ነዚ ስርዓት እዚ ኣብቲ ናይ መወዳእታ መቓብሩ ክንጉሕፎ እንተዳ ኮይንና ቅድም ክንከባበርን ነብስና ክንፈልጥን ኣዝዩ ኣገዳሲ እዩ ናይ ይቕረ ዓመት ክንገብሮ ክንክእል ኣለና ናይ ሕድገት ኣብ ናሓት ሕድና ዘለና ናይ ምክብባር ዓመት ክንገብሮ ክንክእል ኣለና ስለዚ በዚ ሎሚ ቅዱስ ዮሃንስ በዓል ናይ ሙሉእ ህዝቢ ትግርኛ ናይ ሙሉእ ህዝቢ ክርስትያን ኢልና ንሓስበሉ ዘለና
ኣነ ረድ መሓሪ ኣለና ኣብዚ ብፍላጥ ይኹን ብዘይ ፍላጥ ንዝበደልኩኹም ኩልኹም ዜጋታት ኤርትራ ይቕሬታ ንክትገብሩለይ ይቕረ ንክትብሉኒ በዚ ኣጋጣሚ እዚ ካብ ልቢ ክገልፅ ደሊ። ከምኡ እውን ኣብ ዝተፈላለየ እዋን ኣብ ዝሓለፈ ዓመታት ይዕበይ ንኣስ ንዓይኒ ዝበደልኩምኒ ኣብዚ መዓልቲ እዚ ይቕረ ከም ዝበልኩ ኣብ ውሽጠይ ዝኾነ ይኹን ሕርክራኽ ከምዘይብለይን በዚ ኣጋጣሚ እዚ ካብ ነፍሰይ ክጅምር ስለ ዝደልየኹ ይቕረ ክብልን ከምኡውን ይቕረ ክበሃለንን ብትሕትና እዛረብ ኣለኹ፣ ብትሕትና ኣመልክት ኣለኹ። ምክንያቱ መክሰብና ካብ ፍቅሪ እምበር ካብ ፅልኢ ከምዘይኮነ ስለ ንርዳእ፣ ብፅልኢ ተጓዒዝና ንረኽቦ መክሰብ ስለዘየለ እቲ ኩሉ ናይ ፅልኢ ዝሓለፈ ዝተፈላለየ ምትፍናን ካብዚ ዕለት እዚ ኣብቂዑ ናብ ሓድሽ መድረክ ክንኣቱ ኣነ ወገነይ ተቐሪበን ተዳልየን ስለ ዘለኹ ንሙላኣት ኤርትራውያን ብሓፈሻ ንደለይቲ ፍትሒ ኤርትራውያን ከዓ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ርእሲኹም ዝገበርክዎ ዝኾነ ይኹን ይዕበይ ንኣስ ጉድለትን በደልን ጌጋን በዚ ኣጋጣሚ እዚ ይቕረ ክትብሉለይ ብትሕትና እልምን ኣለኹ። በዚ ኣጋጣሚ እዚ እቲ ሃገራዊ ዕርቂ ወይ እቲ ህዝባዊ ዕርቂ ዝበሃል ዘሎ እምበኣር ካብዚ ክጅምር ከም ዘለዎ ኮይኑ ይስማዓኒ። ንሓድሕድና ከይተዓረቕና ንሓድሕድና ዓብይ ናይ ዕርቂ መጋባእያን ጉባኤን ከይገበርና ኣብቲ ክተወሶ ዝፀናሐኩ ህዝባዊ መንግስቲ ንምትካል ብዙሕ ዓቐበት ብዙሕ ቁልቁለት ከጓንፈልና ምኳኑ ደጊመ ደጋጊመ ከስምረሉ ዝግባኣኒ ጉዳይ እዩ። ሃገራዊ ዕርቂ ክንብል ከለና ኣብ መንጎ መንን መኒን እዩ ኢልና እንድሕር ሓሲብና እዚ ሓባ ቁስሉ ሓባ ፈውሱ ከም ዝበሃል ንሕና ኤርትራውያን ኣብዚ ሰዓት እዚ በቲ ስርዓት ዘምፅኦ ዝተፈላለየ ናይ ምፍልላይ ኣገባባት ተባታቲና ኢና ዘለና። ህዝቢ ኤርትራ ብፍላይ ኣብ ዲያስፖራ ተባታቲኑ ኣሎ እንተተባሃለ ምግናን ኣይኮነን። እዚ ከዓ ብቐንዱ ብቐዳምነት ምፍልላይ ብኣውራጃ ምትፍናን ብኣውራጃ ናብቲ ዝለዓለ ደረጃ በፂሕኹም ዘሎ ኣነ ክገልፅ ደሊ። እዚ ሓቢካ ሓባቢካ ሸፊንካ ሸፋፊንካ ዝሓልፍ ስለዘይኮነ ናይ ኣውራጃ ፍልሊ ከየፅበብና ብፍላይ ዘን ሰለስተ ኣውራጃታት ኣከሎ ግዛይ ሰራያን ሓማሴንን ዘለና ኣፈላላይ ዘለና ምትፍናን ከየብቅዐ ንሕና ኣብቲ ዝድለ ዘሎ ህዝባዊ ጉዕዞ ክንጓዓዝ ኣዝዩ ኣፀጋሚ እዩ። ስለዚ ኩልኹም ዓበይትን ንኣሽቱን ተወላዶ ናይዘን ሰለስተ ኣውራጃታት እዚኣተን ሓደ ፍሉይ ዝኾነ ንኩላና ከተዓርቀና ዝኽእል ንኩላና ከራኽበና ዝኽእል ሓደ ፍሉይ ሃገራዊ ወይ ናይ ዕርቂ ዋዕላ ክግበር ኣዝዩ ኣገዳሲ እዩ። መን ይግበሮ ነዚ ናይ ዕርቂ ዋዕላ ዝበሃል ሕቶ ክምለስ ዝግብኦ ጉዳይ እዩ። መን ክገብሮ ነዚ መን ተበግሶ ክወስድ ምናልባት ኣብ ዝተፈላለየ እዋን ኣብ ንሓስበሉ ወይ ኣብ ንዛረበሉ ግዜ በዓል ከላስ ክገብሩ ክእል እዮም፣ በዓል ከላ ዓበይቲ እዮም፣ በዓል ከላ ናይ ፖለቲካ ሰባት እዮም፣ በዓል ከላ ምሁራት ሰባት እዮም ኢልካ ተሓስብ ሞ መሊስካ ተጓዒስካ ከዓ ዝኾነ ይኹን ፋይዳ ዘይብሉ ይኸውን እቲ ተሓሳስባታት። ስለዚ ንሕና ደለይቲ ፍትሒ ዓድና ክንኣቱ ነቲ ኣብ ገዛና ኣትዩ ዘሎ ዝብኢ ከነውፅኦን እቲ ተባሪሩ ጠፊኡ ዘሎ ህዝቢ ከዓ ናብ ገዝኡ ክመለስን ናብ ደጎልና ክንመለስን እንተ ኮይና ቅድም ሃገራዊ ዕርቂ ክንገብር ኣለና። እዚ ምስ ገለገለ ሰባት ኣብ ዝዛረበሉ ግዜ ኖ ሎሚ እኳ ድሓንዩ ምፍልላይ ናይ ኣውራጃ የለን ከምዚ ነይሩ እምበር ከምዚ ነይሩ እምበር ዝበሃል ኣሎ። እዚ ምፍልላይ ናይ ኣውራጃ ግን ካብ ግዜ ናብ ግዜ እናሰፍሐ እናገፍሐ ተዘይኮይኑ እናፀበበ ይኸይድ የሎን። ክቡራትን ክቡራንን ኤርትራውያን እቲ ቀዳማይ ጉዳይ ክንፈትሖ ዝግባአና እምበኣር እዚ ስርዓት ግደፍ ነቀይ ነቀይ ኢሉ ክወድቕ እዩ ካብ ዝበሃል ምናልባት ደርዘን ዓመታት ሓሊፉ ይኸውን እዩ። ኣብዚ ሓለፈ ዓመት ግን ለብዘበን ተኸንወድቕ ይኸውን ዘበነ ዮሃንስ ክወድቕ እዩ፣ ዘበነ ማቴዎስ ኣብ ባልዕትን እያ፣ ዘበነ ልቋስ፣ ዘበነ ማርቆስ ክበሃል ዓመታት ሓሊፉ እዩ። እዚ ስርዓት እዚ ከዓ ባዕሉ ጉድጓድ ክዒቱ ናብ መቃብር ክኣቱ ኣይክእልን እዩ። ጉድጓዱ ተኳዒቱ ነዊሕ ዓመታት ኣብ ኣፍ ደገ ናይ ጉድጓድ ካብ ዝረግፅ ስርዓት እዚ ነዊሕ ዓመታት ኮይኑ ንሕና ሰሚርና ፍልልያትና ኣወጊድና ነዚ ስርዓት እዚ ደፊእና ክንቀብሮ እንድሕር ዘይክኢልና ባዕሉ ኣብ ጉድጓድ ኣትዩ ባዴላ ገይሩ ነቲ ሓመድ ባዕሉ ርእሱ ክደፍን ኣይክእልን እዩ። እዚ ሓደ ካብቲ ክንግንዘቦ ዝግባአና ጉዳይ ሓላፍነት ናይዚ ወለዶ እዚ ስለዝኾነ ንሕና ልቢ ክንዕብን ንሓትሕትና ዘለና ምትፍናን ኣብቂዕና
ኣብ ሓደ ተጠርኒፍና ንኩሉ ሕድጎታት ገርና ይቕረ ይቕረ ተባሂልና ክንከይድ ንሕርዘይ ንኽእል ኮይና እዚ ኣሸጋሪ እዩ። ምስ ናይ ኣውራጃታት ጉዳይ ዝተሓሓዝ እምባር እንታይ ኣሎ ካልእ ዕርቂ ኣብ መንጎ ሃይማኖታት፣ ዕርቂ ኣብ መንጎ ክርስትያንን እስላምን። እዚ እውን ሓደ ካብቲ ሕጂ ክድፈኣሉን ሕጂ ክግበር ዘለዎ ጉዳይ እዩ። ምናልባት ንዕዘቦ ነገራት ኣሎ ኣብ ዝሓለፈ ናይ 45 ዓመታት ብፍላይ ካብ ዝሓለፈ 218 ክሳብ ሕጂ ኣብዚ 219 ዘሎ ጉዕዞ ናይ ክልተ ሃይማኖታት ከመይ ይኸይድ ከም ዘለውን ንሪኦ ዘለና ጉዳይ እዩ። እንታይ እቲ ሕማም፣ እንታይ እቲ ሽግር? መፍትሒ ናይ ኤርትራውያን እምበር ኩሉ ህዝቢ ኤርትራ ብሓባር ኮይኑ ክቃለሰሉ ዝኽእል መንገዲ ምፍጣር እንተዘይ ኮይኑ ኣስላማይ ንበይኑ ተቓሊሱ ለውጡ ከምፅእ ኣይክእልን እዩ። ክርስትያን ንበይኑ ተቓሊሱ ለውጡ ከምፅእ ኣይክእልን እዩ። ሓማስን ንበይኑ፣ ኣኮሎ ግዛይ ንበይኑ፣ ሶርያ ንበይኑ ወይ ካልኦት ብሄራት ነንበይነን ተቓሊሰን ለውጢ ከምፅእ ኣይክእላን እየን። እዚ ክንኣምነሉ ክንገል ኣለና። ንበይና ተቓሊስና ለውጢ ከነምፅእ ኢና እንድሕር ዝበሃል ኮይኑ እዚ ኣብ ሕልሚ ምንባር እዩ፣ ኣብ ታሪክ ምንባር እዩ፣ ክኸውን ዘይክእል እዩ። ህዝቢ ኤርትራ ኣብ 1991 ንዛ መሬት እዚኣ ዋጋ ከፊሉ ሓንቲ ሉላዊት ሃገር ክገብራ ከሎ ኩሉ ህዝቢ ኤርትራ ስለተኻፈለ ስለተሳተፈ ዋጋ ስለዝኸፈለ እዩ። ኣስላማይ ዋጋ ከፊሉ እዩ። ካብ 1961 ክሳብ 91 ክርስትያናይ እውን ከፊሉ እዩ። ኩለን ኣውራጃታት እውን ኩለን ብሄራትን እቲ ዝግባእ ሃገራዊ ኣበርክቶ ገይረን ዋጋ ከፊለን ሰንኪለን ተሰዊአን ዘምፅኦ ናፅነት እምበር ናይ ሓደ ወገን ናይ ከበሳ ወይ ናይ መታሕት ወይ ናይ ትግርኛ ወይ ናይ ትግሬ ወይ ናይ ብሌን ወይ ናይ ዓፈር ኣይኮነን። ሕጂ እውን እዚ ክንደግሞ ክንክእል ኣለና። እዚ እስትራቴጂ እዚ ኣባይታ ኣንፂፍና በዚ እስትራቴጂ እዚ ክንጓዓዝ ዝሕር ዘይንኽእል ኮይና ከምቲ ዓንተ ወይ ዝበልክዎ ናብ ቀዳት ፊስቶ ማይ ምምላእ ጥራይ ክኸውን ዝኽእል። እዚ ሓደ ካብቲ ኣብዚ ሕጂ ጉዳይ ኣብዚ ሕጂ ግዜ ኣብዚ ሕጂ ዓመት ከም እምነት ኣሚንና ሓደ እስትራቴጂ ክንቅይስ ኣለና። ኣገባብ ኣካይዳ ናይዚ ቃልሲ እዚ ፍፁም ኣይተኻለን። ውድባት ምምስራት ምፍንጣሕ፣ ማሕበራት ምምስራት ምፍንጣሕ፣ ሰልፍታት ምስራሕ ምፍንጣሕ፣ እዚ ክንደይ ዓቐበት ተደይቡ ክንደይ ቁልቁለት ተወሪዱ ለውጢ ክንርኢ ግን ኣይከኣልና። ኣብ ስርዓት ግደፍ ክሳብ ሕጂ ሎ ስርዓት ግደፍ ህዝቢ ኣስር ይጭፍጭፍ ከምቲ ቃሕ ዝበሎ ይገብር ኣሎ። ምክንያቱ ወላ እኳ ኣብ ደገ ብዙሕ ሰላማዊ ሰልፍን ኣድማዕ ዝኾነ ስራሕን ኣድማዕ ዝኾነ ምንቅስቃስን እንተገበርና ስርዓት ግደፍ ግን እንታይ ዝብል ብዕራይ ናብ ዘበለ የብል ዕርፊ ኣፅንዕ። ኣብ ውሽጢ ኤርትራን ዘሎ ህዝቢ ደቂስካ መሓዝ እዩ። ብከብዱ ብዝተፈላለዩ መሰላቱ ደቂስካ ነቲ ህዝቢ ሒዝካ እዚኣ እቲ ሓንቲ ፕሪንሲፕል ወይ ሓንቲ መትከል ንሱ ሒዝዋ ዘሎ ስለዝኾነት ንሕና ከዓ ነዚ ክንስዕሮ እንተዳ ኮይና እንታይ ክንገብር ከም ዘለና ሕጂ ኣብዚ ሰዓት እዚ ሓደ እስትራቴጂ ክንቅይስ ኣለና። መን ይበገስ ኣብዚ ዘሎ ትሕቶ ሕጂ መን ክበገስ ነዚ እስትራቴጂ እዚ ዝሕንፅስ መን ይበገስ ነዚ ሃገራዊ ዕርቂ ሃገራዊ ዋዕላ ንብሎ ዘለና እዚ መን ይበገሰሉ ዝሕቶ እዩ። ሓደ ካብ ኣውራጃ ሓማስን እንተተበገሰ እዚኦም ካ ሕጂ እምባር መፅኦም መንግስቲ ሓማስን ዝረገፀና መንግስቲ ሓማስን ዝቀጥቀጠና ከይኣክል ሕጂ ከዓ እምባር መፅኦም ሓማስን ሓደ ካብ ኣኮሎ ግዛይ እንድሕር ተበጊሱ እዚ ዳ ገበነኛ እንድዩ እዚኦም ዳ ከምዚ እንድዮም እዚኦም ዳ ኣንፃር መንግስቲ እንድዮም እምባር ሕጂ ከ ኮሎ ግዛይ ክገዝና መፁ ኣለው በዓል ሰራያ እንተመፅኸ እዚ በዓል ሰራያ ዳ ከምዚ እንድዩ እዞም ሰራያ ዳ ከምዚ እንድዮም ኣስላማይ እንተመፂኹም ክርስትያና እንተመፂኹም መን እዩ ሕጂ ነዚ ሃገር እዚኣ ፕሬዚደንት ክኸውን ወይ ነዚ ሃገር እዚኣ መን እዩ ፕራይም ሚኒስተር ክኸውን? ምናልባት ካብ ካልእ ሃገር ከነምፅእ ክንቆፅር ካብ ህንዲ ወይ ካብ ቻይና ወይ ካብ ቪየትናም ከነምፅእ ዲና ሕጂ ፀሊም ዲና ክነምፅእ ፃዕዳ ዲና ክምፅእ ነዚ ሃገር እዚኣ ፕሬዚደንት ኮንካ ንክንዚ ዓመት ኣመሓድራ ስልጣን ሂብና ካልናይ ክፈሪምና ከነምፀቶ ኮይና ከም ሓደ ማናጀር ናይ ካምፓኒ እዚ ጥራይ ተሪፍና ዘሎ እዚ ከዓ ነውሪ እዩ። ኣብ ኤርትራውያን ከምዚ ዓይነት ተክእሎታት ወይ ከምዚ ዓይነት ተሪኦ ኣብ ሰዓት ዝኸምኡ ክትሪኢ ከለካ ዘሕዝን ናይ ብሓቂ መቃብር ስዋኣት ዘንቅጥቅጠሉ ግዜ እዩ ተበፂሑ ዘሎ። ዘሕዝን ዘጉሂ ነገራት እዩ። ኣቦታትና ከምኡ ዘይገበሩ ካብ ቀደም ነዞም መንእሰይ ዘሎም ኣባሓጎታትኩም ከምኡ ዘይገበሩ ኣስላም እንዳ ክርስትያን ከይዶም ደርሆ ሓሪዶም በሊዖም፣ ክርስትያን ከዓ እንዳ ኣስላም ከይዶም ደርሆ ሓሪዶም በሊዖም፣ እቲኦም ናብ መፅሓፍ ቅዱስ እቲኦም ከናብ ቁርኣን ጠቂዖም ከይፈላለዩ ከይንፈላለየ ኢሎም ተመሓሒሎም ተጓዒዞም እዚ ምስጢር እዚ ዳ ከመይ ገይሩ ንዓና ጠፊእና
እዚ ምስጢር ዝምባር ንዓና ሕጂ ልክዕ ከም ፅላተ ሙሴ ተቐቢሩ ጠፊእና ኣሎ። ኣበይ ተቐቢሩ ዘሎ ፅላተ ሙሴ እዚ ክንደልዮ ክንክእል ኣለና፣ ዋዕላ ክንገብር ኣለና፣ ፍሉይ ዋዕላ ክንገብር ኣለና። ሕጂ መን ብራሕ እየ ዝዋዕላ እዚ ክስቶ ወዲ ክስቶ ዋል ክስቶ ዝበሃል ኣብዚ ብዙሕ ሽግራት ዘሎ ሓደ ተበግሶ ክውሰድ ክኽእል ኣለዎ። እቲ መድረክ ከምኡ ዝሕብረና ዘሎ ሕጂ ነዚ እስትራቴጂ እዚ ከይቀየስና ነዚ እስትራቴጂ ሓደ ርኡይ ዝኾነ ናይ ዕርቂ መጋባእያ ከይግበርና ንስርዓት ህግደፍ ኣብቲ መቃብር ኣእቲና ክንቀብሮ እንተበልና ዘረባ ጥራይ እዩ። ክንደይ ሰላማዊ ሰልፊ ተገይሩ፣ ፖለቲካ ተዘሪቡ፣ ሚድያታት ተዘሪቡ፣ ብዝተፈላለየ ነገራት ክንደይ ተዘሪቡ፣ ግን ለውጢ ክነምፃ ይከኣልና። እዚ ሓቂ እዩ። ክንደይ ግዜና ከምኡ ኢልና ክንነብር እኳ ክንደ 28 ዓመት እኳ ኮይኑሎ ስርዓት እዚ ኣብ ፖለቲካዊ ስልጣን ካብ ዝመፅእ ብፍላይ ከዓ ሕጂ ንኤርትራውያን ናይ ምጥፋእ መንገዲ ካብዚ ሕዝካ ካብ 201 ክሳብ ሕጂ ብዘካ ንግሆን ምሸትን ቤት ማእሰርትታት ምስራሕቲ ዘይኮይኑ ዝስራሕ ቤት ትምህርትን ዝስራሕ ዩኒቨርስቲን ዝስራሕ ኮሌጅን የለን። ንመነስያት ሰሲሒብካ ካብ ገዝኦም ካብ ብኳሌታ ሰሲሒብካ ናብ ሳዋ ምፅኢካ ምቅጥቀጥ ብኡ ጌርካ ከዓ ናብ ኢትዮጵያን ናብ ሱዳንን ምስጓጉ እዚ ሃገር እዚኣ ከዓ ሰብ ዘይብላ ፕላኔት ናብ ምግባር እቲ ኩሉ ግዜ ህግደፍ ዝሓስቦ ነዚ ሃገር እዚኣ ብዘይ ሰባት ሪፍካ ብቁጠባ ኣዕኒኻ ብትሕቲ ቅርፂ ኣዕኒኻ ታሪክ ደምሲስካ ነዚ ሃገር እዚኣ ናብ ኢትዮጵያ ንምምላሳ ክስርሓሉ ፅንሕ ነዊሕ ዓመታት ሕጂ ኣብ ግብራዊ ኣብ ናይ መወዳእታ መስርሑ ኣብ ፊኒሽን ገፁ በፂሕኩም ዘሎ ክንሪኦ ንኽእል። ስለዚ ኣብ ፊኒሽን ገፁ ይኸይድ ኣሎ። በዚ ትግራይ ትግርኛ ዝበሃል ሓደ መዝሙር መፅኡ ኣሎ። ብዛዕባ እውን ኣስዕብ ኣቢልና ክንዛረብ ኢና። በቲ ሓደ ግን እንታይ እዩ ኢሳያስን ሰዓብቱን ቶም ጭፍራ ሒዞሞ ዝነበሩ ሕቡ ዕላማ ዘጉህድሉ ሕጂ ኮይኑ ብዙሕ ግዜ ተዘሪብ እዩ 218 እንታይ እንታይ ተባሂሉ ኣብዚ ክደግሞ ኣይደልን እየ። ስለዚ ንሕና እምባር ሕጂ ሕድሪ ስዋኣትና ክንትግብር እንተደኣ ኮይና እቲ ህዝቢ ዝፅበዮ ዘሎ ኣብ ግብር ክንውዕሎ እንተደኣ ኮይና ንሕና ኣብ ዲያስፖራ ዘለና ኢና ሕጂ ንሕና ኢና ሰራዊት ናይ ህዝቢ ኤርትራ ንሕና ኢና ሃዋርያ ናይቶም ኣብ ውሽጢ ህፀቂጦም ዘለዉ ኣሕዋትና ንሓትናን ንሕና ኢና ድምፂ ክነስምዕ ንሶም ድምፂ ክስምዑ ኣይክእሉን እዮም። ትፅቢታት ነዊሕ እዩ። ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ ብደገ መፁና ኣለዉ ብል ኣብ ደገ ዘለና ከዓ ኣብ ውሽጢ ገለ ሰርሑ ኣለዉ ቀሪቦም እዮም ንብል ክንደይ ግዜ እኳ ይሓሊፉ ኣብ ዝሓለፈ ዓመታት ክንደይ ግዜ መፅኡ ሓይልታት ምክልኻል ከም ዝገብሩ ኣለዉ ተባሂሉ ኣብ ውሽጢ ኤርትራ ከምዝኣመሰለ ውድብ ተመስሪሑ ኣሎ ተባሂሉ እዚ ውድብ እዚ ሕጂ ለውጢ ከምስ እዩ። ንሕና በዓልና ንኢሳያስ ክንቋፃፀሮ ወዲእና ኢና ዘለና ጥራይ ንስኹም ብደገ ሓደ ሓድነት ጌርኩም ውፅ እምበር ኣብ ውሽጢ ተወዲኡ እዩ ህዝባዊ ተጋድሎ ሓድነት ኤርትራ ዝበሃል ውድብ መስሪትና ኣለና ብሓይሊ ብረት ኣብ ማእከል ኤርትራ ተመስሪትና ኣለና ቆምና ኣለና ተባሂሉስ ክንደይ ተዘሪቡ ክንደይ ተለፍሊፉ ካብዚ ተበጊሶካ ክንደይ ተዘሪቡ ዋዕላታት እዚ ዘይበሃል ዋዕላታት ኢና ጌርና ኣኼባታት እዚ ዘይበሃል ሰላማዊ ሰልፍታት ካብ ጀነቫ ኣትሒዝና ክሳብ ናብ ዲሲ ዝነበረሎና ይኣክል ቅድሚን ድሕሪን ኣኼባታት ክንደይ ተገይሩ ለውጢ ክንምፃእ ይከኣልና። ውድባት 30 ነረን ካብ 30 45 ሰሚረን እንደገና ሓንቲ ውድብ ተመስሪታ እንደገና ካ ሕጂ ሓደሽ ውድባት ካብ ጀርመን ኣብ ፍራንክፈርት ስርሑ ፍንጥሑ ስርሑ ፍንጥሑ ክንደይ ኮሚሽን ተካይዱ ብድሕሪ ኮሚሽን ኣብ ኢትዮጵያ ዝተመስረተ ሓደ ባይቶ ተመስሪቱ ድሕሪ ባይቶ ክንደይ ተፈንጢሑ ክንደይ ተሰሪሑ እዚ ንዓዲ ክእትወና ኣይከኣለን። ጠቕላላ ናብ ኤርትራ ክእትወና ኣይከኣለን። ንስርዓት ዝኸውድቆ ኣይከኣለን። ስለዚ ተጋጊና ኣለና መንገዲ ናብ ዓዲ ዘእቱ ናብ ሃገርና ዘእቱ ናብ ኤርትራ ዘእቱ ምስ ህዝብና ዘራኽበና መስመር ኣይረኽብናዮን ኣለና እዚ መንገዲ ነዚ ብዝምልከት ሓደ እስትራቴጂ ከነውፅእ እንድሕር ዘይክኢልና ኣብ ሓፂር ግዜ እዚ ንሪኦ ዘለና ፍልሰት ናይ ህዝቢ ናብ ዝለዓለ ደረጃ በፂሑ እዚ ሃገር እዚኣ ብዘካ ኢትዮጵያውያን ኤርትራውያን ዘይብላ ሃገር ትከውን እያ። ባሕራ መሬታ ንኢትዮጵያ ክትርከብ እያ። እዚ ተወዲኡ ዘሎ ፕላን እዩ። ነዚ ፕላን እዚ ከመይ ግርና ንሕና ክነዕንዎ ንኽእል? ሰባት እኳ ኢና ንሕና እንድሕሪ ሓቢርና ክንስርሕ ንኽእልና፣ እንድሕሪ ዘይ ሓቢርና ግን ክንስርሕ ኣይንኽእልና። ሓደ ዝተጠምረ ማእዶ እዩ ክሰርሕ ዝኽእል እምበር ማእዶ ፋሕፋሕ እንድሕሪ መሰር እንድሕር ዘይብሉ ሓንቲ ነገር ክገብር ኣይክእልኒ። ምንዓዓቕ በዚሕ እዩ። እዚ ከምዚ እንድዩ፣ እዚኣ ከምዚኣ እንድያ፣ እዚ ብዚ እንድዩ ራጅቡ፣ እዚ ከምዚ እንድዩ ሃይማኖቱ። መወዳእታ እንታይ ኮይና ንሕና
كم كردابين تباتاتينا قال من سوريا قال من العراق قال من ايران حجون اندحر خمس غسيلو اتهزب ارترا قال اب ارترا قال اب اثيوبيا قال اب السودان قال اب اوغندا كم زفحفح الى غنبر تفريده ويتهزب تفردها بتاريخ تحتتي بغند سرعة تقدر في قطعة هنا عبد الجزل لو ودي بعدين سلفتاتون ناي تاريخ تحت التيام إزون كاب تحت النزيه ملو تلو قدائي مغنياتو بحالة في النت كسر حوز قبع تمع حيلهم خد وز قبع عمتات حليف حجون ساوعتي بزرع على درجة إزو وانزي ناي يغرى يغرى تباهيلنا إدني تتحيزنا ناي زحلفة كمتي أبوتا زبلوه ناي قبو نفاس يسدو ناي روح أوحج يسدلنا نحنا نسغى تحيش نسغى ألينا نسغى تحيشي نسغى مرحنا أبكم دا أنا خمرح أنا خقدم نعي أبكم دا نمل نعها أبكم دا أنا نسغى نسغي إزي سقاي سقا خازو اللوو من قدي نحاد النت كفتر غلالو كم زيد على مسألة استراتيجي حجي أبس عز عن قبر الحرز زي كلنا قم عز قامي أركي أمونغو أو رجاتات الرأينا قالوا تزخيز زول الرأينا قالوا نريه قالوا نتزقبر زول بناء أو رجاتات زقبر زول من قد الرأينا الله نالبات نعي الرأينا الله قبل خيلي نحن ما نتابع قداتون الرأينا الله أبديسي أبزنا ورنا الله أبسفلا لإيوان تسعت عفنة عسلام تسعت عفنة كريستيان كمي كم زلون ريال لنا أبز حلف أوان تقيس يزن وركو قدايو إرثراويان إسلام دك أبات حاجر ناتكم مريت ناتكم بحر ناتكم من كقال سلكم تصبي لهم من لو تخمس عليكم تصبي لهم نبينكم كيتكم تمسوا لو تيلن ناب ترك تخدكم ناب ميدليس تخدكم ناب كارل تخدكم بزي إحواتكم بزي بقانا إحواتكم نحناينا موقع السخم نحناينا مخافل تقاركم مثلا بحنسب كتكودو نحرزي تخلقونكم أشقر أخواني سلازي نحنا كريستياننا إسلامنا بحادة خوينا نخول لحيد قطعات غيرنا إن كيد نحرزي كيلنا أسقامي سمز خبلة سنحكو إسلام نبينهم غالي سمز مسؤولو تيلن كريستيان نبينا تغالي سنان مسخالو تيلن بحنسبنا تامريت بحنسب أتبسحنا إرترانا يكلتين كلتو يزبتاتي وديغ الله أسلاماي وديغ الله يعني إرترا كريستيان كا وديغ الله سلازم مقابر تم زودقو كريستيانن تم زودقو سلامن متان كاين كت كتم بار حجن حنا حاضر نكون علنا كني تشانا نكون كل علنا تساتا فنت اب سلام او سلفي كعب خغل اللو اب سفله وعلاتات كعب خغل اللو نبين يكون انت حدا حدا هيمانه وحدا وجل نبينو تنقاس قاس وي نبينو خيدو تصرح نغير يبلو يرثرا وان سلام دقبات دك متحت مبرقاو متحتن معراباو متحتن بزي باهم ارترا ارترا ايتهون بسهم زي بلو ارترا ارترا كونت تخك لزيت من قدي كاب قدم كاب تنتي كاب تقمتي تصنح قداي سلتهون هاجر ارترا كتبال كولا ابشحن شومن تبيتن تسعن بتلان هاجر كتبال كولا بدحريس كله ودوباتان كلاتان حنسي صحنتي هاجر كتبال كولا كريستيانن اسلام أبرو بعثات زنور بوليتيكا كريستيان ناسلامن أب حمسات زنور أب ستات زنور كريستيان ناسلامن بايتو إرترا خي طرفة كريستيان ناسلامن أب بومبرنا إرترا خي طرفة دريس محمد آدم ودباركا أسلاماي كالو استفال الليو أبتم قدامت أب بوتاتنا تقالسي منال واسك أبتم بزيح كتين تقسم أب بوتاتنا ولدا ولدا مريمن شيخ إبراهيم سلطان شيخ إبراهيم سلطان عبد القادر كبيرن وزتن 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 أسلام كريستيان إذا كنت أقول لك هذا كلام بارجي أسكافي أسكافي إذا كنت أقول لك هزب زي كم هزب فلسطين وكم كردستان زبالو لك نابكم قصنا يعني خيد لنا أبيت خاد الله وركس دارقا شرك من سانا بخايد الله تراجع تنقورنا خالنا ولا ناقن تاوين من عاق بزيح حميتا بزيح أوش تعاتي ونتسرعات كم دل يتخل خقبر كم كحزب ولا نعنا نخبطات عدل هو لنا من قدي نخفت له لنا أبكن دنا سووت من قدنا هيقدف من قدي نقف حنا نخيد هيقدف أما أكل نعتوها يفعل لنا يبتاتنا نالو تلزي عرقي أمونغو أو رجاتات
عرقي أم منغو حيمانوتات عرقي أم منغو دقفتن تقامتن تلزي حد خبتي أزيو أقر داسي قد دايو إذا هاقر زيع ناي دقفتي أي كونتن ناي تقامتون أي كونتن ناي نفس وكف إرتراوي والدباتي إذا هاقر زيع ناي كل هنا حادي نقول هنا بمعريز بسحنا مغنياتو هزبن مريتني نوارنبر سرعات نباري كونن إسياس كاز لك ملكيمو زتفاعت فيو إذا هاقر زيع ناب إيتيابيا غورينو كغيدي خطفي إذا خيكون بعد حجي كلهم عاتم إسياس برلنا تولد لهم عاتم إكدف ويما تولد لهم نوعو إذا هاقر زيع ناتنا واقا خفلنا حوهم تسويو حابتهم تسويع أبوهم تسويو أديهم تسويع حابهم حاتنهم أمهم أقوهم إذن كلهم إرتراويان أسلام كريستيان سلز هاقر زي سلز هزبي تسويو واقا تخفلوا ويو أب كم درجة لنا حجيلكم حسابو أب قصهم كونكم حسابو تمارا مرو أب ترقيا وزاهمن أب سلام وصرفي مساهمن بقزي أو ربحا عبدخ سلت أعطو قزاو تسلز أسرحكم مريا سلز وسطكم شرا مريت حموش تمي سكور متر قن هاقر ديا نزي هاقر يكون تنكو أزي خانا هاقر توكلا يكون تنزي حانتنا تبيع بهاقر سلزي هاقر ناتفات هاقر ناتشتت كلا تم بال مزي سرع زموغان نابتز عبية قدل متاوي شلوه الكام مصدافي سلزي كلاتنا مثال نابتين اي موداتا قهس خينا اتو كين شيات كين تف كلها اب سرع زي نهيقدف تدقف دلها ارتراوي مستي بتحز دلل ارتراوي مسو بحان سابقين كخطو قعز بزا اقات امزي ساوعي تايك غرب الكادل بفلاي اب دياس فورا زلخ نحنا حواتنا كوينا حواتنا دك حد سوي دك حد سوي دك حد مري سفترنا سباتنا كبرتات لنا كبرتاتنا ان هاغوغه تاريخنا ان تدفنه هاجرنا ناب ما ازون زي فلت صد فغصنا خدت كلا تم كنبل عين خلني تم كبل عاني تم كبل اكلني واغا خفيل له سلس خونكو حوي حفتي اسلامي كريستيان بمولو اوراجات سلس سوي نزها قرزي واقا خفلنا له كم تيدو بلوان اي سودان ناس نزن ورولو بعد الفطر كوما ايكونن واقا خفلنا هنا اشحات عصر تسات اشحات اب قدامين اب دحراوين نزها قرز خفل دلو منسي اما ايت اشحاتي سليز خمي قرنا دا مطمئن لانري كمي قرنا دا حجي اما كل ارتراز قبر دلو اما كل اسمراز قبر دلو نا ايتوبياوين متاون نا ايتوبياوين ممسانسي كمي قرنا دا مطمئن لانري دوم تمال سوقوقنا يوم 230 شيح بمرب دفاننا يوم ترسراويت نا بس مرا تمالي سمالو كم سلاموين كوينام كم اللوسون كم نقادو خوينام كم اللوسون ايم سلانا ابس مرا خوينام قن ترسراويت زنبورو حاده وتهدراوي بوجلة ابس مرا مسيلو خاله ناي كيف حرز مصدر لقداي ناي بعثد مصدر لقداي ناي عسد مصدر لقداي زخول زخ بردلو ناي بوليتيكا منزرنا زرعزي نزه هاجر زيا مسزبا مسبحرا ناب ايثيوبيا نمتاوي ابزي حاده غنا زيت غنصله مزغب الله بدحر مغارجا غنا خال فاسو خال دراما الله سلازي اتم اسياسين برلنا تولدلهم ايتو غاغيو نعم ده هاجر زيا ود أكلو زي مرحية ود سرايا مرحية ود حماسين مرحية ود باركا مرحية كناما مرحية نارا مرحية بلين غون حدار بغون عفاري غون ساهو يغون يمرحية زها قرزيا حانت سلامويت حانت هزباويت منقستي تخيلون ولدتات تاريخ تسرح حدث ندل لنا مني كابي خمس دحر تاكبنا خمس خيلي دحر زي تاكبنا خمس خيلي نتأكب نلازم نراقب سلام سلام نبهال يغري يغري نبهال ابزعجي حاده نهاجر كمرح زغل حاده زير انايا كل دي خمسيو كم زين دحر زي غيرناكن بابا يخولنا مقوا حقوا مقوت مسرخبه يو زيچاچح مقوت مسرخبه يو نابچاو زغير منبر انقوا خوفا حندحريلو مقوت اندحر زي رخيبو چاويت خونا يكلي سلسي كابين هنم صن غلج اتني ارتراز خون مرحيت اني ارتراز خون هي قوت كفتر الله تغل زها غير زيا كابين انقوا خوين حجن ججو اذا اكبنا سلام كي قبرنا
عرق خي جبرنا حد حداوي مكبر خي جبرنا زخون يقول لي إرترا كمرح زخيل حادي كمسايكل كاف سماي بعلو ما نخوين خولت بحجي أيكلني نحنا هنا خون ولد نخل يتأكمنا خا خولت أيكلني سلازي عرق منغو أو رجاتات عرق منغو هايمانوتات عرقي أمونغو دقفتن تقامتن عرقون أمونغو جبهان شعبيان زارق بعريري جبهان شعبيان لو مخنبل دحر سلاسة عمد زارق بعرير محياخي جبها خمسين يرا شعبيان بخمسين يرا نسخم خمسين يركم نسخم بخمسين يركم وقعد حيث غفتكم نسخم وقعد حيث غفتنا بنحنا إزغاء زارق بعرير ماسيكا نسلاسة عمد محياخي أدليناني نحنا زدلينا هزبن هاجر نمبر نحنا زدلينا حجي تاريخنا جبهان تاريخنا شعبيان أيكونن انطلو تاريخنا شعبيان تمزقي بصنح صبغون وزو حماون وغرفو انطلو تاريخنا جبها يصنح صبغون مهارلو نابدكنا نحلفو اتحماكا خي دقم نغرفو اتأقبا بزيو ننا تمزقب حزلو جنا حبو مزقب على زي تقنصل مزاقب تلو ناي قدلي يرترا ناي سلاسة عمت جنا يتقنصل انزلو كابون وصدو حد حد أقدس نقرة تالو مباقو عدنا هاقرة ونتال لنا خاون وصدو لبيتو لنا خاون وصدو أو غا سم اللو نتسم غامتين هون قوحفو نزي ناي تاريخ ورشايو تناي تاريخ الشار ورشانا أو يزنح إزي عركتات زغن قبر أمونغو عبيتن ناشتن أمونغو دكتو عجن دكنشتن أمونغو السفل عليو دربتاتن محوراوين كسألتاتن نايز هاقر زولو قداي كي عرينا إذا أمونغونا زرازلو السفالة لين ريزلنا بالسفالة لين سلاعات إذا مصدر لهم أمونغونا نزي نسعرون كابزخن وصين أشكاريو نريا لنا تاريخ هزبيرترا خهرم تاريخ هزبيرترا كغبر بناي كالو تاريخ كنبر إذا مصدرنا دولو فرد قليلا يكوانان كابزخن نقالا قل بناي قزار إذنا تاريخ كنبر كنحبن كنكورع إذنا تيو إلنا صلاحا نقوه نا ولدوز حلف تاريخ متان كان مزقب مبارحجي حاد استراتيجي كن حنسس علمنا ما عاسينا خن حنسس حج بخمي من قدسك من البات كنزارة ربولو أبز غربا قزيه خم حاد استراتيجي مدى باوسينا مستفر اللي سبات كنزارة ربولو انجمر دي بالحسابات علني حساباتي بمتا يخدم دو مزق الحج عاني ردي محاري علنا عقمية باللين كبير عقمي بزح عقمي نهاجر خو نورج خو نورد خو كمان زغر عقمي بالليل جنا حاسب اسكي أنا توقف سخوست بزعباني وعلاتاتن بزعباني أخيباتاتن بزعباني حدقتاتن بزعباني سلام ناي سلام زبال قبعة نمقبر مستفل عليه وجنات مستفل عليه ارتروين حواتين حاتين كزرب أبزع متزي كابز مزور لجزي كوم زبل مدبالني توقف سخوست أنا بنوز عقمي بدا ازي دكي زغونه خلتي بوز توقس خوست نمن داخل صبيه ماني تصبيه كو انا كم ول كسب كو انا سي بوزح تصبيه كو اسك بعل كلا دخونه بوغو سخونو اسماتهم كو سما يدل حجي اركانات يم زيام غدايم يم زياتهم ناي بوليتيكا سبات يم زياتهم مرحت يم نيرم تمالي قدم تمالي غلا دخون زب سما زياتهم بوغو سخونو نزي حزب مراغتو دخونه انتو بلخونو نزي رغوص نخخون ننوح عمتا زقوعة زلو صباح زبي من مراقتي انتبارلو ازيو دخون نبل ازيو دخون نبل يلا كل خانتاي طموحني حلاف النت قنا خاب حجي عبزي نجيشتاي اخيبان نجيشتاي زربان عبزر لو نقزي طموحني حلاف النت برايم منيستر خون جنرال خون ازاز خون اما حدر اورجا خون اتحل من النبي نيدر هزو تقف سبات قا حلمو ما يترى وين نجرزي؟ نحلا في النت كم تبادئ يركا مقبس تبادئ يقبسيو سب بلو موالو تبادئ خط أبو عقلني سو سنة جزية أبو حجعان إحنا هزبنا خندحين حلا في النت نهزبنا هبو كم تقول جزية بحال بزربان بتجبر نن بينيو كبار نجر نن بين نزلنا بزرب حضرب كله نحنا بحقنا المحاضر حقيق زعلنا قوام زعلنا زبها زربا بزيو أوش تسحب خال نجارل، أوش تغات محله، سبحان الله حلا فقط كون نايم دلعي نايم هنتاي،
ታይ ዓይነት ሕማም ከም ዘሎ ብኤርትራውያን ብጣዕሚ ኣሸጋሪ እዩ። ስለዚ ከምዚ ክብሎ ዝፀንሐ ከዓ ሕጂ ምናልባት መን ይኹን መን እዩ ሓላፍነት ናይ ህዝቢ ተሰኪሙ ኣብ ዓዲ ክእትወና ዝኽእል? ኣብ ዓዲ ክእትወኩም ይኽእል የብል ሓደ ብላሽ ናብ ዓዲ ከብፅሕ ዝኽእል ፕሮግራም ሕንፃፅ ሓንፂፅ ኣለኹ ብል ሓደ ውድብን ሓደ ሰልፍን ሓደ ገለን ብላሽ። እዚ ናይ ዘረባ ናይ ሕንፃፅ ናይ ፖለቲካ ናይ ሚድያ ብዙሓት ኣናብር ኣለዉ። ፌስቡክ ናይ ኣናብር ናይ ፌስቡክ ተቃለስቲ ናይ ኣናብር ኣናብስ ናይ ፌስቡክ ብዙሓት ኣለዉ። ግን እዚ ናይ ፌስቡክ ነብሪ ኣብ መጋባእያ መፅኡ ንህዝቢ መራግእቲ የንጥብ። እቲ ሓደ ዝግበር ዘሎስ እዩ ኣብ ፌስቡክ ፅሒፍና ኣኼባት ኣካይድና ጉባኤ ኣካይድና ውድብ መስሪትና ውድብ ፈንጢሕና ሰላማዊ ሰልፊ ኣካይድና ይኣክል ኢልና ይኣክል ኢልና ይኣክል ኢልና ሓዞ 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 ኢልና ንመን ክንሕዞ? ሓዞ ንመን? ንንፋስ ሓዞ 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 ንመን? ንንፋስ ነዚ ፀላኢና መታን ክንሕዞ ምባርታ ክንገብር ኣለና ንሕና ቅድም ቀዳድም ንሕና ክንእከብ ቅድም ቀዳድም ንሕና ክንረግእ ኣለና ቅድሚ ኩሉ ከዓ ንሕና ሕጂ ይኣክል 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 ንህግደፍ ክንብል ፅኒሕና ንነብስና ግን ይኣክል ንበላ ነብስና እታ ፀውዕትና ናብ ነብስና ንብለሳ ይኣክል ምፍልላይ ይኣክል ኣውራጃይ ኣውራጃካ ይኣክል ሃይማኖተይ ሃይማኖትካ ይኣክል ውድበይ ውድብካ ይኣክል ማሕበረይ ማሕበርካ ናባና ንቕራዕ እያታ ይኣክል። ከምዚ ከይገበርና ዋዕላ ከይገበርና እዚ ኩሉ ክኸይድ ዝፀንሐና ይኣክል መንገዲ እውን ሕጂ ኣብዚ ደረጃ ዝበፂሕዎ ዘሎ ምስቲ ኣብ ውሽጢ ዘሎ ናይ ስርዓት ዝኩነታት ክነጋነዝቦ ከለና ኣበይ ደረጃ በፂሕና ኣለና ንምፍላጡ ዘፀግም ኣይኮነን። ስለዚ ህዝበይ ኣብዚ መወዳእታ ክብሎ ዘሎ እንታይ እዩ? ብምክንያት ናይ ቅዱስ ዮሃንስ ኣብዚ መወዳእታ ደጊመ ደጋጊመ ክብሎ ዝኽእል ነገራት እንታይ እዩ? ናይ ጎቦ ዘሎ ንፋስ ውሰዶ፣ ናይ ሩባ ዘሎካ ውሕጅ ውሰዶ፣ ኣነ ከም ረድ መሓሪ ከም ኣለና ከም ደላይ ፍትሒ መጠን ኣብዚ ሰዓት እዚ ከምቲ ዓንቲ ወይ ዝበልክዎ ንኩልኩም ብፍላጥኹም ብዘይፍላጥ ዝበደልኩኹም ወገናተይ ይቅሬታ ክበሩለይ እቲ እምነትና እቲ ሃይማኖትና እውን ከምኡ እዩ ዝብል ህድግ ለነ ከመንህነ ንሃድግ ለዝኣበሰለኒ ንዓና ንዝበደልና ይቕረ ከም ዝበልና ኣሎም ይቕረ በለልና እዩ። ስለዚ ኣነ ከዓ ይቕረ በሉለይ ከምኡ እውን ዝበደልኩምኒ ኣብ ዝተፈላለየ እዋን ካብዚ ሰዓት እዚ ኣብ ውሽጠይ ዝሕዞ ነገር የለን ይቕረ ይኹንኩም። ንተኣከብ ንገባእ እስትራቴጂ ንሓንፅፅ መዋፅኦ ንፍጠር ሓደ ጭቡእ ዝኾነ መዋፅኦ ክንፈጥር ድሕር ዘይክኢልና ግን ኩርዳውያን ክንከውን ኢና። ስለዚ ህዝበይ ንብገሰሉ ሰዓት ሕጂ እዩ። ሕጂ ክንብገስ ድሕር ዘይክኢልና ግን እቲ ግዜ ኩሉ ካብ ሕማቅ ናብ ዝኸፈ እዩ ዝኸይድ ዘሎ። ስለዚ ነቲ ዘጥፋኣና ዘሎ ስርዓት ንሕና ከዓ ክንቋፃፀሮን ኣብቲ ዝግባእ ቦታ ክነትዎ እንተዳ ኮይና ሕጂ ዘድልየና ዘሎ ሓድነት ሕጂ እዩ። ህዝባዊ ዕርቂ ሕጂ ዘድልየና ዘሎ